زهر زندگي آ. منهنجي دل چوي ٿي ته هاڻي تنهنجي شادي ڪرائجي. ادا سائين شادي ڪبي پر ان لاء به ڪا اهڙي ڇوڪري هجي جيڪي دل کي پسند اچي. ها ان جو مطلب ته شادي توهان پنهنجي پسند سان ڪندو. جڏهن توهان شادي پسند تي ڪري سگهو ٿا ته پوء مان ڇو نه. مان پنهنجي موبائل کڻي اچان پوء اتان تون مون کي سڀ ڪجهه سيکاري ڇڏجان. رڳو تون پنهنجو موبائل آڻ، ميران توکي هيئن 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 سيکاري ڇڏيندي. انهن کي ڪيئن بيوقوف بڻائڻو آ، رات جو ڪهڙي پهر ڪهڙو ڇورو ڪهڙي مهل جاڳي ٿو، انهن سان ڇا ڳالهائڻو آ، ميران توکي سڀ سيکاري ڇڏيندي. اها سڄي شرارت ڪمدار خدن جي آ ۽ اهو ڪمدار ته ڪمال خان جي چرچ تي شيطانگيريون پيو ڪري. جيڪڏهن اڄ موبائل نه آئي ته مون کي سڄي رات ننڊ نه ايندي. توبه توبه الله سائين تون رحم ڪجانء منهنجي هن ڇوڪريء تي. هي موبائل ڪري ڪري پنهنجا هوش نه وڃائي ويهي. توهان لاء سٺو انهي ۾ آ ته ٻئي ڌريون پاڻ ۾ سڌري وڃو. جي نه سڌريو نه پوء توهان کي مان نه پر منهنجي لٺ سڌاريندي. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.